يا حسين ابن علي. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. جاؤ بارہویں سرکار مدد کرے میرے مولا. یا علیو یا سلامو یا کبیرو اللہم صلی علی محمد و آل محمد و عجل فرج آل محمد. باواز بلند صلوات پڑھو آل محمد. مجلس دی مقبولیت واسطے سارے حضرات اچھی صلوات اللہم صلی علی محمد. جائیں بندے صلوات نہیں پڑی عظیم عبادت اچھی صلوات. ڈھیر سارے بیٹھے ہو سارے عبادت کرو اچھی صلوات اللہم صلی علی محمد. بارویں آقا دی امن و سلامتی دی خاطر اچھی صلوات اللہم صلی علی محمد. سخی امیر المومنین دا ایک پیارا تے سونا جی نعرہ سنو مل کے حیدری یا علی بادشاہ. بڑا برکتہ والا نام حسنین دے بابے دا ہے نا بھائی. مرشد علی دا نا برکتہ والا ہے نا بھائی. بڑا سونا نام یا علی دا جیندے نا چامر نال اپنے تے پرائے دا پتہ لگ دا ہے. جیندے نا چامر نال دوست دشمن دا پتہ لگ دا ہے. یہ میں نا صحیح گرمی ڈاٹی ہے یا علی دا. ایڈا بڑا پیارا نام ہے جیندے نا چامر نال ختم قرآن دا ثواب ہے. ہے نا بھائی جنہ دا ایمان ہے جنہ دا عقید ہے بھئی ایک دفعہ علی دا نا چاہو تے ختم قرآن دا ثواب ہے. تو سارے عبادت کرو مل کے سارے بولو اے دری اے علی بادشاہ کریم اللہ تو رٹوایا قبول فرما. اور بانی مجلس بھئی ساجد دی محنت پھوڑی بچھائی قبول ہو کریم اللہ ہوں دے آواز کلام مولا اثر اتاک علماء زاکرین اعظام دی ڈیپٹی میں حکیر نال مولا قبول فرما. تو آدھی اور میری ڈیوٹی تے 12-14 راضی ہوں میں اجازت ہے میں نوکری شروع کرا. اللہ سلامت رکھے. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. ایڈی گرمی بھی چیتنا خطبہ کافی ہے. میں اپنی مجلس تھی ابتدا قصیدے تو شروع پیا کرے. میرا پروگرام ہے یا آئے ہولیں ہولیں اللہ خوش رکھے اللہ سلامت رکھے. ایڈی گرمی ویچ بہے وجنا یہ بھی تو انہوں سلام ہے کیونکہ گرمی حد تو زیادہ ہے بہت زیادہ ہے عبادت بھی بہت وڑی ہے. تو میں دا پروگرام ایک گھنٹہ ڈیٹھ پڑھن دا جنے دی چھرکے نکتے گئے. ایڈی گرمی چھ بندہ وی منٹی نہیں پڑھ سکتا. تے سلام توانو تسا سویر دے ہون تک بیٹھے ہو تے ایمیں بیٹھے ہو بندہ کے ہون آنے پہ ہو. اے موجزہ ہے شراب حب علی میں گن گن آ کے پیتا ہوں. سلام بھائی سلام. شراب حب علی میں گن گن آ کے پیتا ہوں دعائے مرشد. شراب حب علی میں گنگنا کے پیتا ہوں جلنے والوں کو دم دم جلا کے پیتا ہوں. جی ہاں انشاءاللہ ستاوی میرے علی. اچھا میری تکی میں پتہ پیجی ہے. چلو بھئی ملنگ دا حکم ستاوی جولائی میرے غریب خانے تھے جنڈ میں مجلس ہو سی جنڈ بیچ کافی سارے مولاد مدہ پڑھنا لے حسن
وقت را تشریف گیندا سو ستا مائک تو ویسری کھڑی ہے شکر یاد چرے ہوئے میں قصیدہ شروع پہ کردا میں کیونکہ گرمی وچ ہوش ہی بھول ویندا ہے ہیں انشاءاللہ مہربانی ریاض توجہ ہے نا بھائی شراب حب علی میں گن گنا کے پیتا ہوں تس الاؤ تجار تھوڑے جے شراب حب علی میں گن گنا کے پیتا ہوں جلنے والوں کو دم دم جلا کے پیتا ہوں علی کا نعرہ ہو ناریوں پہ نعرے سکر ہمیشہ تو میں نعرہ لگا کے پیتا ہوں ہاتھ بلند بھائی سارے ہے داری زندگی ہوئی بچہ سلام ہے بھائی کیا بات ہے مرشدادے سارے الاؤ مہربانی حیدری مہربانی مرشدادے مرشدادے جیندے رہو مشکل میں انبیاء نے کہا یا علی مدد بسم اللہ مشکل میں ذکر علی سونا گرمی دا پتہ ہی نہ لگ سی مشکل میں انبیاء نے کہا یا علی مدد ہجرت میں مصطفیٰ نے کہا یا علی مدد ارے محمودی میدان سے بھاگنے والوں کو دیکھ کر خیبر میں مصطفیٰ نے کہا یا علی مدد شاباش سارے بولو حیداری سبحان اللہ سبحان آؤ بھائی مہربانی بیٹا زندگی ہوئے تیری اللہ خوش رکھے کیڑا قصیدہ چاہو اے ایک اگاڑی دا حکم ہے مسجد بنوے دے پر اٹھی کھڑ بھائی ہیں اے با دو منٹ تو بات انہاں دی چکرا میں او چگی والے دراں اے انہاں دی اگاڑی حضرت خان کروے سی اے مسجد بنوے دا اٹھی کھڑ میں آکھسن ایو کو نال بندہ رکھی ودے ہاں اے مسجد بنوے دا اللہ دا گھر بنوے دا پے جو فرض ہو کہ نیاز دو میں قصیدہ پڑھا جلدی جلدی مہربانی اللہ دعا ہے کہ بلا دعا ہے نا صحیح شروع کرو صحیح اللہ دا جنت دے سامن ہے در سردار کیا بات ہے بھائی سبحان اللہ سبحان سارے بلائے سارے حیدری زندہ باد زندہ باد زندہ باد سلامت رہو خوش رہو ہاتھ چاہ کے سارے اللہ دے جنت دے سامن ہے در سردار اللہ دے جنت دے سامن ہے در سردار اللہ دے جنت دے سامن ہے تواڈے بچڑے جیون اللہ دے جنت بولو سبحان اللہ سارے کیا بات ہے بھائی خوش رہو ہاتھ کھڑا کرو جے کو زیادہ گرمی ہے گرمی تو ہے کونا گرمی ہے کونا تے کہیں ہاتھ کھڑا کیتا ہی نہیں مت بولو تو صحیح نا میرے نال سارے بولو حیدری اللہ آدے جنت دے سامن حیدر سردار اچھا در سردار ہے جیڑا دشمن پیر علی دا لعنت دا حقدار ہے مہربانی سارے سبحان اللہ سبحان اللہ سارے بولو حیدری زندہ باد بھائی جوانی ہوئی بھائی بسم اللہ مرشد پھر پڑھ دے ماں سارے آدھو پھر پڑھا سارے بولو حیدری اللہ آدھے جنت دے سامن حیدر سردار ہے اللہ آدھے جنت دے سامن حیدر سردار ہے جیڑا دشمن پیر علی دا لعنت دا حقدار ہے سبحان سارے بولو واہ بھائی واہ بھلا ہو بنے بھائی سلامت رہو اے ہاتھ جڑے اڑ دین نہیں ذکر اے مولا دی زرین الماس ہوئے شیر سناواں بڑا پیارا تے سونا جیا کیویں بھائی جنت دیا حورا مل سن جنت دے سردار ہے آہا جیو
सारे लो हैदरी। हाँ भाई फिर पढ़ो। जन्नत दिया मिलसन जन्नत दे सरदार है। जन्नत दिया हुरा मिलसन अच्छा। जन्नत दे सरदार है। जामिन सादा बार मया का जैंदी इंतजार है। क्या बात है भाई। मैं बिस्मिल्लाह सारे बुलाए वटे मेहरबानी जटे सारे बुलाए हैदरी सुभाना। मैं फिर पढ़ देना सारे बोलो हैदरी। हाँ भाई फिर पढ़ दो। जन्नत दिया हुरा मिलसन जन्नत दे सरदार है। जामिन सादा बार वया का जैंदी इंतजार है। सुभान अल्लाह हाथ बुलंद। सुभान अल्लाह सुभान अल्लाह। शेर सुनावा मुर्शे दादा। एक शेर आ गए बाबा जी जंग खैबर दा। खैबर दा शेर होवे पिया। देखो ना अली दे दुश्मन दी शिकायत सुन के खुश थी होना ये भी सवाब है। शेर पढ़ना जाना जंग खैबर दे हवाले नाल कीवे भाई। हबसन कुछ लाया के साडे छोटे बाल है। वाह सारे। मैं बिस्मिल्लाह करा। मैं बिस्मिल्लाह करा। नौकर नौकर। हाँ भाई फिर पढ़ लो। हाथ बुलंद जिंदाबाद। राजी बैठे हो खुश बैठे हो। अल्लाह तो को सलामत रखे। बानी दी मजलिस दी मेहनत कबूल होवे। साजिद दी जिंदगी होवे। बस मैं थोड़ा जहा मसाइब पढ़दा। बस ढेर पड़ गया। गर्मी है। मैं बानिया वतन है घर है। हुक्म है बंद मैं एको पढ़ना है। कसीदे इस वास्ते मैं नहीं पढ़े। मैंने हुक्म बे हुसैन दे सोने बिछड़े दा एक बंद सुना अली अकबर दा पढ़ा। बिस्मिल्लाह बड़ी कबूल मजलिस। मैं जितनी फजाइल पढ़ा तुस उठी उठी नारे मारो। मैं मसाइब न पढ़ा ना फिर गुलाम बस मिंबर छोड़ देवा। तुस आखसो कमला जाकर एक बंद च पढ़ो भैया। मोमिन दी हसरत रोवण इवें नहीं। जितनी फजाइल होवे मैनू जिक्र दी कसम या सशिया लोग खर्च कर दें तो सिर्फ रोवण वास्ते। क्योंकि बेमौसमियाँ लुटियन तो सिर्फ अली ही दिया दिया। अल्लाह भला करने यार। अल्लाह भला कर। नौकरा नौकरा मैं लग दफा मैं बिस्मिल्लाह करा। बहु सोना पुत्र ही हुसैन दे अली अकबर भला होवे। हाई ना भाई सोना हाई ना हुसैन दा अकबर। बोलो तो सही ना मेरे नाल। बहु सोना पुत्र ही हुसैन दे अली अकबर। वतन आले जितना सोना हा उतना हुसैन को प्यारा हा। जितना प्यारा हा उतना औखा लत है। अल्लाह भला करे। अल्लाह भला करे। बिस्मिल्लाह बिस्मिल्लाह करा। मैं हजार दफा पढ़ा हजार दफा पढ़ा। मैं आखे बहु सोना पुत्र ही हुसैन दे अली अकबर। जितना सोना हा उतना हुसैन को प्यारा हा। जितना प्यारा हा उतना औखा लत है। पीर गुलाम बादशाह एक लफ्स आखने ते एक वैण पढ़ने। मुद्दत दे बाद यो हुसैन दा सोना बिछड़ा माँ को मिलना है। तू थका बैठे माँ को मिलना है। हुसैन दा सोना बिछड़ा वतन आले अली अकबर जो माँ को मिलन आए। अली अकबर माँ तू मंगी केड़ी शह है। क्या मंगेस मौत दी इजाजत। बिस्मिल्लाह करा मौत दी इजाजत। कोई है ऐसी दुनिया ते माँ जंदा जवान पुत्र होवे दाढ़ी लांदी पई होवेस
ماں پیو سہرے پاون تے تیار ہوئے جوان بچڑا ضعیف ماں تو منگے موت دی اجازت بلاونے ماں موت دی اجازت ریسی نہیں ہاں بسم اللہ کرا کوئی ایسی دنیا تے ماں نہیں او ہک اکبر دی ماں ہے جے اکھے ٹر ونج میرے لال اللہ دے حوالے ہک تا لفظی باندھے پڑھا چا حکم رہندے ہو عبادت ہوئے سی جدا علی اکبر ماں کو ملنا ہے نا ماں پتر کو گل دینا لے داڑی چومی سی رو کے ماں پتر کو دیا آسرا ماں پردیسن دا امڑی دی پیاس بجھائی ون ہیم حسرت سال 18 دی میں کو رج کے شکل دکھائی ون بی بی ادی اج وقت اخیر دے چن بچڑا احسان امڑی تے لئی ون کیڑا ہک واری تاتل ہنک لاہا میں کو مس لاندی چم وئی ون اللہ بھلا کرے اللہ بھلا بسم اللہ بڑی منظوری علی مجلس ہے میں بسم اللہ کراں میرے لیے ایک جوانیاں اللہ زندگی کرے میں بسم اللہ کراں ایک بزرگاں دا لفظ ہے چچڑی میرے سامنے بزرگ بیٹھن دعا بیٹھے کر دین جدہ علی اکبر ماں کو ملنا ہے نا ماں دی اکبر میرا سونا بچڑا میرا داڑھی لاندا اکبر بھلا ودے تیری ماں دا خیمہ تو پیچھے رہ گئے اکبر دے اماں میں بھولانا لا چھ نہیں میں تے کو ملنا آیا اکبر میں کو جو ملنا ہے کہیں کو زامن دے آئے ہاں ماں چاچے غازی کو زامن دے آیا جڑے عباس دی زمانیت دا نام ہے نا میری سے رو کے دعا منگی ہے انشاءاللہ فضل دی عمر دراز ہوئی عباس تیرا احسان ہے اج مدت دے بعد او بہانی دا تھے اکبر اج مہمان ہے بی بی ادے آ سومپو ماں دی جھولی وچ دارائن کراں قربان ہے بی بی ادے میں چمدی ہاں کل ظلم والا جتھ لگن ای سرخ نشان ہے اللہ بھلا کرنے واہ بھائی واہ او ماتم کرن والے میں نوکراں بسم اللہ کراں اجازت مانگ کے پیو دے کول ہے ایویں قدماں تے ہتھ رکھس حسین ڈٹھے میرا سونا بچڑا حسین آکھا ہوسی میرا داڑھی لاندا حسین آکھا ہوسی میرا سیرا بچڑا اکبر لال تے میرے قدماں تے ہتھ رکھے اکبر تیرے ہونٹ تو ایویں دسدا ہے تیرے چہرے تو ایویں معلوم تھیندا ہے اکبر تو کاش میرے کول منگنے تے منگ نہ پیا سکدا اکبر دے بابا آیا تے منگنا اکبر کیا منگنا چاہنے بابا منگا تے دیسے منگ میرے لال کیا منگنے اکبر دے بابا دینے تے وقت میں کو موت دی اجازت دے اللہ بھلا کرے میں نوکراں دین تے وقت میں کو موت دی اجازت دے حسین دے ٹر ونج اکبر میں دی نیب ویسی اللہ بھلا کرے بہت سونا بیٹھے سن دیو بسم اللہ کراں پیو تو اجازت مانگ کے میدان دے وچ آئے شہزادہ جنگ ودا کرے دے جڑے جنگ تو فارغ تھی ویا نا سارا مضمون کٹ چھوڑے جڑے جنگ تو فارغ تھی ویا نا ٹبے تے چڑھ ونیا مدینے دے منہ کر کے آکھیا سغرا رون نہیں ہوندا تے کریں سغرا میں جیندا تے کو نہیں ملنا پلو بنن دے تانگ اللہ چھوڑے سرداروں شہزادہ جنگ ودا کرے دے بزرگ ذاکر پڑھ دے نک فقیر ہے جنہ نام کتاباں والے لکھ دین محمود ٹردا شہزادے دے قریب ہے دیکھے تے شہزادہ میں کو سخی خاندان دا معلوم نہیں پھر سکدے میں کو اپنی زیارت کروا وطن دے سرداراں اتوں جتنی ظالماں دی بھیڑ آئی شہزادے 18 برکے الٹن رو کے دے یار تو تر راج راج دیکھ میرے دیکھن کیتے مدینے سکدی ودی ہے بسم اللہ نوکراں میرے دیکھن کیتے مدینے سکدی ودی ہے وطن والے جڑے فقیر نے زیارت کیتی ہے نا روندا زمین تے بیٹھے ولا اٹھے حسین دا اکبر دے فقیر تے ہنے میں کو آکھے اپنی زیارت کروا میں تو اپنی زیارت کروائیے تدا حق بندا تو خوش تھی ویا روندا کیوں ہے فقیر ادا یہ گل روئندی ہے جڑا تو ٹراویں ماں جیندی ہاوی اللہ بھلا کرے میں نوکراں جڑا تو ٹراویں ماں جیندی ہاوی حسین دا اکبر دے ہا فقیر ادے ہن مر گئی ہوسی تے رنگے سونے بچڑے جے ماں دے ٹرے نو ماں زندہ نہیں رانیاں حسین دا اکبر دا میں تے جیندی چھوڑا اللہ جانے کیویں ودی نبدی سی فقیر دے شہزادہ تونی جتنی ظالم دی بھیڑ آئی تے میں کو اپنی زیارت کروائیے میں تے کو نیک مشورہ دینا نیک صلاح دینا حسین دا اکبر دے کیڑی صلاح دینا فقیر دے یا صلاح دینا ای بان دے وچ تے دے دشمنا دی صلاح سنے فقیر دی نوکراں ای بان دے وچ تے دے دشمنا دی وہ دادا دے مگ مدد علی دے بچے نا تو وہ ہے نا جی
खड़ भाई रोवण दे भाई रोवण दे। वाह भाई वाह, नौकरा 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 बन दे विच तेरे दुश्मना दिया वो अज नू लख दी। वाह वाह अच्छा मग मदद अली दे बचे ना तू वो हिन वसे दे चन। ते रोंदे क्यों है रुवेंदी केड़ी गल फकीरा दलाज पाल सजाद ते अकबर है जी तेरी कर सनिया इमदाद